صداقت ڪنهن ڪوئين جي ڪوهه دے حسن دا تاب جهلي۔ جي بازار وچ آڏو نمڪ کڙي ته وڃڻ آوڻ the نه جاء ملي. ڪيهي نيڪي ڪران مين قمبراڻي ميڏا يار دنيا تون بلي. دوستو عرض آ ته قمبراڻي جي ڪلام لاء تمام ڪافي فرمائشون آهن. ڪراچي کان سيٺ جميل احمد، دادو جي چيئرمين رئيس محبوب علي ڀنڊري، حاجي محراب، حاجي حضور بخش ۽ نهال خان ڀنڊري. ۽ خاص فرمائش آهي دادن فقير پوٿيء جي. مکڻ جڙي تيڏي نازڪ عضوي ست نه گهت ني مت جهول سنڙا سي ٻڪرا وي سنڙا سي ٻڪرا ٽربول مکڻ جڙي تيڏي نازڪ عضوي ست نه گهت ني مت جهول سنڙا سي ٻڪرا وي سنڙا سي ٻڪرا ٽربول. هي پيشڪش غازي خان لاشاري جي طرفان ڪئي وڃي ٿي. استاد الهداد زرداري جا وڌيڪ ڪلام ٻڌڻ لاء وزٽ ڪندا اسان جو فيس بڪ پيج استاد الهداد زرداري ۽ وزٽ ڪندا اسان جو يوٽيوب چينل غازي خان لاشاري دوستن جي وڏي مهرباني. هيٺ نظر ڪر ٽر ميڏا جاني، رستي وچ هن کڏڙي ڪر نه پوين ٿڏ آ نه وڃي تڏ نڪل نه پوين هڏڙي. هيٺ نظر ڪر ٽر ميڏا جاني، رستي وچ هن کڏڙي ڪر نه پوين ٿڏ آ نه وڃي تڏ نڪل نه پوين هڏڙي. تيڪون چاهي تون اسان ڪو جاني ڏي ڇڙي اسين رول وسنڙا سي پڪڙا وسنڙا سي پڪڙا ٽر هول مکڻ جڙي تيڏي نازڪ عضب سٽن گهتن ئي متان جهول وسنڙا سي پڪڙا وسنڙا سي پڪڙا ٽر هول. هي پيشڪش غازي خان لاشاري جي طرفان ڪئي وڃي ٿي. استاد الهداد زرداري جا وڌيڪ ڪلام ٻڌڻ لاء وزٽ ڪندا اسان جو فيس بڪ پيج استاد الهداد زرداري ۽ وزٽ ڪندا اسان جو يوٽيوب چينل غازي خان لاشاري دوستن جي وڏي مهرباني. تيکون ٿولي چوٽ لڳي تان مين ته اڳئي مر ويسان ميان دل دا نازڪ ماڻهو جهٽ پٽ ساهه ڇڏيسان. تيکون ٿولي چوٽ لڳي تان مين ته اڳئي مر ويسان. ميان دل دا نازڪ ماڻهو جهٽ پٽ ساهه ڇڏيسان. سياڻا ٿي من چوڻ ۾ ڏاکي وڃون نه دانوان ڍولي وسنڙا سي پڪڙا وسنڙا سي پڪڙا ٽر ٻولي مکڻ چري تڏ نازڪ عضب سٽ نه گهٽني متان جهولي وسنڙا سي پڪڙا وسنڙا سي پڪڙا ٽر ٻولي. دوستو سردار انور قمبراڻي ڪلام لئه ڳوٺ ڦلو خان قمبراڻي کان فرمائشون آهن حاجي غلام حيدر قمبراڻي، حاجي محبوب علي قمبراڻي، ڊرائيور علي حسن ٻٻر ۽ فتح محمد ٿهيم ۽ موري کان ڪجهه فرمائشون آهن حاجي خان زرداري، شاهنواز زرداري، ڀلي زرداري ۽ پروانو زرداري ۽ موري کان شفيع محمد زرداري. هڪ پاسي اي دنيا ٻئي پاسي ۾ تون ۽ گهري گهري ديواني تون ڀلا ازميدا تون ۽. هڪ. هڪ پاسي اي دنيا ساري، ٻئي پاسي مڪ تون آهين. گهڙي گهڙي ديواني تون بل ازميندا تون ڪيون آهين. ايوين ڦاٿل دل تي نه، ايوين ڦاٿل دل تي نه جيوين چڪور چنڊ ڪون ڳولي او سنڙا سي پڪڙا، وي سنڙا سي پڪڙا تر ڀولي. مکڻ جهڙي تيڏي نازڪ عضوي سٽ نه گهٽ نئي متان جهولي سنڙا سي پڪڙا، وي سنڙا سي پڪڙا تر ڀولي. هي پيشڪش غازي خان لاشاري جي طرفان ڪئي وڃي ٿي. استاد الهداد زرداري جا وڌيڪ ڪلام ٻڌڻ لاء وزٽ ڪندا اسان جو فيس بڪ پيج استاد الهداد زرداري ۽ وزٽ ڪندا اسان جو يوٽيوب چينل غازي خان لاشاري دوستن جي وڏي مهرباني. جسم تيڏي دا پگهر به جاني حوض ڪوثر دي پيالي تيڪون اهدن حور جنت the سڀ دنيا والي. جسم تيڏي دا پگهر به جاني حوض ڪوثر دي پيالي تيڪون اهدن حور جنت the اي سڀ دنيا والي. جيوين نه تيڏا قمبراڻي اڃ تيڏ اتون سر گهول او سنڙا سي بڪڙا وي ٿلڙا جين بڪڙا ٽر هو. مکڻ جري تيڏ نازڪ عضوي سٽ نه گهٽ ني متان جهول سنڙا سي بڪڙا وي ٿلڙا جين بڪڙا ٽر هو.